Lê qederê, lê qederê, lê qederê, bes e ji rêka min derê lê qederê. Dinya şîrîn e destê min ji dinê nabe. Dinya şîrîn e destê min ji dinê nabe, Tu li ber serê min rûniştî tu ranabe. Qeder reş im çawa bikim çare nabe, Can şîrîn e tu canê min ji min dibe. Lê qederê, lê qederê, lê qederê, bes e ji rêka min derê lê qederê. Spas ji we re sate we xweş. Helbestvanê Kurd Xelîl Mihemed yê ku helbestvanên strana dinivîsand ji bo hunermendê nemir Ednan Dilbirîn. Me jî heyatê ku dibê bi Ednan Dilbirîn re derbas kir lê bi rastî em digerîn digotin em mamoste Ednan Dilbirîn tê nasîn dever û hêrê me Efrîn. Divê ku em hurmet bikin her kesî ku rewşenbîr, hunermend yanî çandê me, tiştê me ku tevahî ku deverê Efrîn jî pir qedima de ala fikra yanî her dervayê Efrîn seye yekcar em pir giliya ji Efrîn dikin lê ku niha yanî wek dibê navnîşaneke xwe pir mezin çêkirî De were Kurdistanê tev de da. Efrîn biçûkbînî xwe, xwe mezin kir û xwenaskirin da li jiyanê kurdî tevayî û li jiyanê û alemê tev da. Yanî pir tiştên hunerî ji Efrîn derketin, rewşenbîr, xwendevan, huner, stran, ji helbestan, ji her tiştekî ji Efrîn pir tiştên derketin. Divê ku em Efrîn çûçik nebînin, em mezin bibînin. Yanî mandinî we li vir jî tiştekî pir hêja ye, tiştekî pir mezin e. Spas bo tevahiya. Em vedigerin Zerxatin. مواليد حلب عفرين 1978 عضو اتحاد الفنانين التشكيليين بحلب منذ عام 2008 درس الفن دراسة حرة ذاتية. المعارض الجماعية طبعا في معارض كثيرة مذكورة، أنا راح أذكر أجزاء منها يعني أو بالمختصر، واللي بيحب يكمل وكا ما قلتي سرو بالن مال فرد عفرين. بيروت المركز الثقافي الروسي عام 2000، أيضا بيروت قصر الأونسكو عام 2001، حلب صالة الخانجي بعنوان فنانون من حلب عام 2002، حلب مهرجان خان الحرير عام 2004، الرقة المعرض السنوي متحف طه الطه عام 2004، عفرين جنديرس معرض الجبل عام 2004، عام حلب أيضا معرض ربيع حلب عامي 2009 و2010، دمشق معرض الربيع السنوي لأعوام 2008 2009 2010 2011، اللاذقية مهرجان المحبي عام 2010، حلب ملتقى الخريف بين حلب واللاذقية عام 2010، المشاركة في مهرجان كاديكوي في مدينة اسطنبول بتركيا لعام 2010، عفرين ورشة عمل عام 2013، المعارض الفردية بعنوان التلاشي والتلاقي حلب صالة سرمد 19 أيلول 2005، حلب صالة الخانجي 5 شباط 2007، حلب صالة اتحاد الفنانين التشكيليين كانون الأول وكانون الثاني عام 2008 و2009. طبعا هناك فعاليات كثيرة تشتن هنا برتشتن هنا سر شويكار ينجي الفنان التشكيلي جمرة هاتيني بيساندن. أسرة موقع تيريج عفرين تقدم درع موقع تيريج عفرين السابع للفنان التشكيلي أصلان معمر. طبعا اللوحات المعروضة للفنان أصلان معمول فنان تشكيلي، وفي لوحة راح يعملنا وقت بي نهاوي سر بيان بكي كلام بك بعنوان تيريج عفرين. مواليد عفرين كفر جنة 1982 26 واحد. عمل في عدة مجالات واختص الموسيقى، درس وتخرج من المعهد الموسيقي، شارك في الرحلات والحفلات الجامعية والعديد من الأمسيات والمهرجانات الموسيقية. بدأ الغناء عام 2009 إلى جانب الدروس الخصوصية بالعزف على الجيتار، وعمل مع عدة جروبات موسيقية مثال ديار ميرال. التزم فنيا مع جروب أرمانج. تعددت مواهباته لوضع الكلمات والألحان أيضا. قام بإصدار ألبوم سوز الذي عمل به على محوري الموسيقى والأدب، حيث قام بدمج القديم والحديث. أول من لحن أغنيتين من رباعيات الفيلسوف بابا طاهر الهمزاني، والألبوم الشعبي آخر بعنوان ياردين، والآخر يتفرغ للتدريس والتلحين حاليا. طبعا من أفكارها الموسيقى عالم مترامي الأطراف لا أفق له، من طموحاته الطموح مفتوح لا أفق له. طبعا حاليا يعمل عمل لتيريج عفرين هن بنافي زاروكن تيريج عفرين هن بداوي نبو يا مي بدار مد خواست كود في أهانجي دا المشوار بيان بك خيابكن لنب نما بداوي بو. هنرمند الفنان نعيم شباب حمدوش. اما پشتی کو مزرخ دیاری بکرن، امی بیدان شزرخین ما دیاری کرن، امی ناوبریک بچوک ببن و حسبونک بچوک و پیرا جرکه دی امی بگرن. ما مدة حفلي خوب تحديد كري، يعني نا بيردام كيف دريجة بدنو نا بيرو بعم بكن. أب بخوا مناسبة معنوية. لما بدنا نكون نافريك بتشوك ببن بحسبونك بتشوك وبيرا جركة دي لنافريك هنري. رح ناخذ استراحة فنية نحن بسماع صوت جميل. أمي بدارن هنرمندي تلكرو تراث كردي فنان الملاحم الكردية بافي صلاح وي كرم بكي بچرنگي ام دخوازين گي زندي دركبي كرم بك بافي صلاح. جارەکە از میوانە تەواهیە کو سلاv دکم یه دبستانی ازهار عفرین کو حاضر بونیجی ومثلا طبعا بناوی وانجی گلک سلاv حوالي مي پیشکشوان جروناهي شريف محمد سلاv که جا سردرجی گرا جمعية الملاك وأعضاء جمعية الملاك تواهي وگیشا زور زور سلاv سپاس کم بافي صلاح نها زندي برایك چب کنیجا. چه جوار را بیجم؟ جنه چاری به کس بوم لی امام جنه چاری به کس بوم بری خدا زکی باجاری رهای لآچک شو میدانه م پشت خدا بوداره که بیا لی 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 لی. دبر مرا درباز دبینه اسمر و زری و تاج گوره باجاری رهای آی تلاما سری من شور دبینه برچمان و کانیا ندچینه گرا گزما باغچان و زویا لی لی لی. ازی دل بجوک و دل تنک بیم دناف را دل مکتسیا یک جتا خا کوسیا آد دیه جتا خا درکستیا. اره. Ez î dil bi şok û dil tenik bîm. A ku mala min danî pergala min bela kir. Ê moş qîza heme aywê tolaza gundî qenterê ne gora min kola û kefenê min biriya lê lê lê. Kerça bilbil cewherê zatî gul e, lê gulê rewneq ji eşqa bilbil e. Kerça gulê bendage benda gul e, lê gulê rewneq ji eşqa bilbil e. Guh de hal û zikrî coşa badeyê, guh de hal û zikrî coşa badeyê, wê bi bilbil ra dixwînit bilbil e. Wê bi bilbil ra dixwînit bilbil e. Qet verîkê vê demê hadir dibit, qeysiya feslê nekarî simbil e. Qet verîkê vê demê hadir dibit, qeysiya feslê nekarî simbil e. Me xwest ku zendî bê çêtir yanî me xwest ku zendî bê hema yanî me nê zane bi tiştî kevin tim ji tiştî ecer rintir yanî zendî bûdîn bîdûn eya yanî em rexne li xwe jî dikin yanî. Ema xilaskirinê mamoste Bavê Selah em hêvîdar in. Ev xilaskirinê mamoste Bavê Selah şehadet teqdîr teban lî mesaîhî wek dibê di usrê Tîrêj Efrîn da mewqî Tîrêj Efrîn em hêvîdar in. Niha jî em ê vegerin stranekê bibîsin yê ku stranê ji me re amade jî kiribû ji bo zarokên Tîrêj Efrîn. Lê pir stran hene em ji dengê wî hez dikin em ê stranekê guhdarî bikin ji hunermend Neîm Şeba. Ji helbestê Cigerxûn ev stran diyarî we dikim, hêvîdar im di dilê we de cî bigire. Ey dil bûye bendoda Çawa bibînî xew biçe Tîrek vanê malzara Carek li min dil kir birî Ey dil bûye bendoda Çawa bibînî xew biçe Tîrek vanê malzara Carek li min dil kir birî. Dîsa birînê min vebûn Ahî ji dest daxiye evîn 40 sal benda dîlberim Çavim carek xew nedît Çavim carek xew nedît Çavim carek xew nedît Gavam dî dilber biçe Agir kete cergûna Pê tu birûsk û şewqûta Rûskil dî melxa jivî Gavam dî dilber biçe.